أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الوحدة الثالثة السكن، الدرس الخامس والعشرون، التدريب الخامس، تبادل الحوار مع زميلك كما في المثال. المثال: الطالب الأول، أريد شقة من فضلك. I want an apartment, please. الطالب الثاني، لدينا شقة جميلة. We have a beautiful apartment. الطالب الأول، أريد مشاهدة الشقة. I want to see the apartment. طالب الثاني، هذه هي الشقة. Here it is the apartment. الطالب الأول، هذه شقة جميلة. This is a beautiful apartment. Student Aisha Imran. Yes. You are first student. Jion Aika. Assalamu alaikum, sir. Wa alaikum assalam. You are second student. Read this example. Hi. أريد شقة من فضلك. لدينا شقة جميلة. شقتن أريد مشاهدة الشقة. هذه شقة. يشقى يشقة. هذه شقة جميلة. Now you both do the same thing in Arabic. أريد شقة من فضلك. أريد الشقة الجميلة. We have لدينا لدينا الشقة الجميلة. أريد مشاهدة الشقة. هذه هي الشقة. هذه هي الشقة. هذه شقة جميلة. We'll do the same thing for this picture. Aisha. Aisha has lost the internet. Maybe. Are you here? Yes, sir. Okay, do the same thing for this picture. ثلاجة. Yeah. أريد ثلاجة من فضلك. We have a beautiful. Aika. لدينا. Miss Aika, are you here? She's not here. Next student, Shahid Ali. Yasini. Yes. Okay, Yasini, you need to say in Arabic, we have a beautiful refrigerator. Okay. A refrigerator
سراجة. أريد We أريد have لدينا أو هذا second one. yes. لدينا هذه سلاجة بيوت سلاجة جميلة. You know, repeat. لدينا سلاجة لدينا جميلة. Just هذه listen. Listen, listen. سلاجة Mr. Yasini, جميلة. listen. Listen and then repeat. لدينا سلاجة جميلة. لدينا سلاجة جميلة. Correct. Aisha. أريد مشاهدة الثلاجة. ياسيني. هذه ثلاجة جميلة. No, listen again. هذه هي الثلاجة. هذه هي ثلاجة. هذه ثلاجة جميلة. Next, Aisha. أريد أريكة من فضلك. لدينا ياسيني. يا لدينا أريكة أريكة جميلة. Yes, لدينا أريكة جميلة. Correct. Yes. أريد مشاهدة الأريكة. هذه هي أريكة. أريكة. هذه هي الأريكة. Okay. هذه أريكة. هذه أريكة جميلة. Correct. Next. أريد سجادة من فضلك. لدينا سجادة جميلة. أريد مشاهدة السجادة. هذه سجادة. هذه هي سجادة جميلة. السجادة. ياسيني. هذه هي السجادة. هذه هي سجادة. هذه سجادة جميلة. أيها. أريد ستارة من فضلك. هذه ستارة We جميلة. have لدينا لدينا. ستارة جميلة. أريد مشاهدة الستارة. هذه هي ستارة. هذه هي الستارة. أوكي. هذه هي ستارة. هذه ستارة جميلة. أريد مرآة من فضلك. لدينا مرآة جميلة. أريد مشاهدة مرآة. هذه هي مرآة. هذه مرآة جميلة. Anybody, any question? تدريب No. السادس. أجب الأسئلة التالية. Answer the following questions.
ما ذلك. معنى التالية؟ تالية following السلام عليكم سر. below. وعليكم السلام. I will ask you the question and you will answer according to yourself. سأسألك بعض الأسئلة وأنت ستجيبين حسب نفسك. أين تسكنين؟ يا زارش، أين تسكنين؟ Do you hear me? Yes or no? أين تسكن؟ Where do you live? أين تسكنين؟ What is the answer? أين باكستان؟ أسكن في باكستان. أسكن في باكستان. هل تسكنين في شقة؟ تسكنين في شقة جميلة. So you are saying, do you live in an apartment? Yes or no? Yes. Okay, then you say نعم أسكن في شقة. نعم تسكن في شقة. أسكن في شقة. نعم أسكن في شقة. هل تسكنين في بيت؟ इसका मतलब क्या है? Do you live in a house? Yeah. नाम तस्कुनु विबाई। इनके आप घर में रहती हैं? नाम तो बंदा अपार्टमेंट में भी और घर में भी एक साथ नहीं रह सकता ना. तो फिर पिछले सवाल का आपने ये जवाब देना था ला अस्कुनु फी बैत, नहीं मैं घर में रहती हूँ. और इस सवाल में आपने कहना था नाम अस्कुनु फी बैत. अपार्टमेंट का पता क्या चीज होती है? यस या नो, कुछ करें आगे से. नो no. नो. अपार्टमेंट बिल्डिंग के अंदर बहुत से अपार्टमेंट्स होते हैं, जैसे हमारे यहाँ फ्लैट्स होते हैं. उस बिल्डिंग के अंदर बहुत सारे रिहायशी क्वार्टर से बने होते हैं, उनको अपार्टमेंट कहते हैं. तो चूंकि आप अपार्टमेंट में नहीं रहती, तो इस सवाल का आपने जवाब देना ओके था ला अस्कुनु फी बैत. और तीसरे का जवाब देना था नाम ला अस्कुनु फी बैत. नेक्स्ट सवाल, मा रकमु बैतिक. मतलब आपके घर का नंबर क्या है? व्हाट इज योर हाउस नंबर? रखो बैठिका 105 रखो बैठिका 105 रकमु बैती 105. رقم بيتي 105. كم غرفة في بيتك؟ اسكا مينينج How many rooms are in your house? آپ کے گھر میں کتنے کمرے ہیں؟ غرفة في بيتك غرفة في بيتي فور کو کیا کہیں گے عربک میں
चार कमरे होंगे। फी बैती अरबाउ गुरफ। थी। अरबाउ गुरफ। रिपीट करें। फी बैती अरबाउ गोरफ। आवाज आ रही है? नहीं आ रही। अच्छा स्टूडेंट नाम कयूम। नाम क्या उसका? अइना तस्कुन। اسكنه في الجشمير. هل تسكن في شقة؟ لا اسكن في البيت. هل تسكن في بيت؟ نعم أسكن في بيت. ما رقم بيتك؟ رقم بيتي 31. سوري ريبيت. 31. What is the meaning of this? 31 and 30. واحد was As 130 or just 31? 31 ثلاثة ثلاثة واحد واحد وثلاثون. واحد وثلاثون. كم غرفة في بيتك؟ في بيتي 4 غرف. في أي دور الشقة في أي دور تسكن؟ في أي دور دور تسكن؟ آپ کس منزل ماما پہ ندرس ہوتے؟ پہلی منزل پہ، منزل گراؤنڈ فلور پہ، دوسری منزل پہ؟ أس في دور الشقة أس في الدور الثاني. أسكن في. Next student Aisha Imran. نعم. أين تسكنين؟ أسكن في باكستان. هل تسكنين في شقة؟ لا، هل تسكنين أسكن في في بيت. بيت؟ نعم، أنا أسكن في بيت. سيكتر كون سا؟ رقم؟ سيكتور. سيكتر سيكتور مطلب اسلام آباد کے سیکٹر کون سا ہے؟ مطلب سيكتور کیا؟ سیکٹر اسلام آباد کے سیکٹر ہوتے ہیں نا، اے جی سیکٹر، ایچ سیکٹر، نہیں، اسلام آباد میں نہیں رہتی میں. پنڈی میں. میں سیالکوٹ میں رہتی ہوں. سیالکوٹ میں سیالکوٹ. رہتی ہوں. هل ما رقم بيتك؟ 157 کیا کہیں گے عربی میں؟ 157. 157. كم غرفة في بيتك؟ خمسة خمس غرف غرف. خمس غرف. في بيتي. في بيتي خمس غرف. في بيتي خمس غرف. في أي دور تسكنين؟ أي دور؟ second floor بي. أسكن في الدور الثاني. أسكن في الدور الثاني. القرآن في الوسط الليل. نريم الأول
next student Huawei Y7 Jion Haika Yes, sir. Al-Kira Tadrib Al-Awwal I will repeat this 26th الوحدة الثالثة السكن الدرس السادس والعشرون القراءة والكتابة أولاً القراءة التدريب الأول انظر واستمع واقرأ Now you will repeat. بيت Repeat करें. بيت شقة شقة غرفة Anyone else? Who's the next student? Shahid Ali. غرفة Okay. نعم شيخ حمام Repeat. حمام مطبخ مطبخ دور دور سرير سرير ستارة إثارة أريكة أريكة سجادة سجادة غرفة نوم غرفة نوم غرفة جلوس غرفة جلوس Anybody, any question? Yasini. Yes. Repeat. Okay. الوحدة الثالثة. Repeat. الوحدة الثالثة. السكن. السكن. الدرس السادس والعشرون. الدرس الثالث والعشرون. سادس. الدرس الثالث سادس عشرون. سين ألف دال سادس. سين. سادس عشرون. القراءة والكتابة. القراءة والكتابة. Let me disable just a second. Disable the chat. You're done.
أولا القراءة. أولا القراءة. التدريب الأول. التدريب الأول. انظر واستمع واقرأ. انظر انظر واستمع. وقرأ بكرة. وقرأ واقرأ. استمع واقتمر واقرأ. بيت. بيت. شقة. شقة. غرفة. غرفة. حمام. حمام. مطبخ. مطبخ. دور. دور. سرير. سرير. ستارة. ستارة. أريكة. أريكة. سجادة. سجادة. غرفة نوم. غرفة النوم. غرفة جلوس. غرفة الجلوس. زادش. Are you here? السلام عليكم سير. وعليكم السلام. Yes sir. Repeat what you hear. التدريب الخامس. Repeat. التدريب الخامس. انظر واستمع واقرأ. التدريب الخامس. انظر واستمع واقرأ. أسكن في بيت. أسكن في بيت. أسكن في بيت. أسكن في شقة. أسكن في الشقة. في الشقة ثلاث غرف. الشقة ثلاث غرف. الشقة في الدور الأول. الشقة في الدور الأول. أريد مشاهدة الأثاث. أريد مشاهدة
أريد مشاهدة الأساس. مشاهدة الأساس الأساس. أريد مشاهدة المطبخ. أريد مشاهدة المطبخ. مش سهور، نعم قيوم. Yes, sir. مرحبا. مرحبا. بنت. بنت. مرحبا. مرحبا. بنت. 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 ولد. ولد. بنت. بنت. Which option? A second one, a girl. بنت. ولد. Third one. ولد. مرحبا. Four. Four. مرحبا. بنت. A girl. بنت. A boy. ولد. البنت البنت. تأكل. ولد. A boy. ولد. The girl is eating. البنت تأكل. البنت Four. تأكل. مرحبا. Second one. Hello. مرحبا. البنت تأكل. The girl is eating. البنت تأكل. البنت تأكل. الولد The girl يأكل. is eating. The boy is eating. البنت تأكل. The girl is eating food. البنت تأكل. الولد يأكل. Third one. الولد يأكل. The boy is eating. الولد يأكل. The girl is eating. First one. البنت تأكل. الولد يأكل. The boy is eating. الولد يأكل. عائشة عمران. نعم. أجل. First option. بنت. بنت. مرحبا. Fourth option. مرحبا. ولد. Third ولد. option. مرحبا. Third option. حلو. مرحبا. بنت. بنت. First option. A girl. بنت. The girl is eating. البنت تأكل. First option. البنت تأكل. ولد. Third option. No. Second option. Second option. ولد. الولد يأكل. First option. الولد يأكل. مرحبا. Second option. مرحبا. البنت. The girl is eating. البنت First option. تأكل. First option.
ولد. البنت تأكل. fourth option. البنت تأكل. الولد يأكل. boy is eating. a third option. الولد يأكل. بنت. third option. بنت. الولد يأكل. first option. الولد يأكل. الولد يشرب. Y7. السلام عليكم سر. وعليكم السلام. البنت تشرب. البنت تشرب. الولد فورث وان يشرب. الولد يشرب. يشرب. البنت تشرب. تشرب. fourth one. امرأة. امرأة. رجل. امرأة. رجل. امرأة. first one. امرأة. رجل. first one. رجل. first one. the girl is drinking. تشرب. امرأة. fourth one. امرأة. الولد يشرب. third. الولد يشرب. ثلاثة. البنت تشرب. second. البنت تشرب. الرجل يشرب. امرأة. fourth one. امرأة. الرجل يشرب. third one. الرجل يشرب. رجل. second. رجل. الولد يشرب. second. the boy is ولد يشرب. second. الرجل يشرب. third. رجل. الرجل الرجل يشرب. الرجل third. يشرب. third. any more, any question? سر جی مطبخ مطلب ہے مطبخ مطبخ میننگ مطلب ہے کچن کچن اوکے سر